Salam alaikum, bonjour tout le monde. Aujourd'hui, Inch'Allah, on se retrouve pour une nouvelle recette de qalbelouz ou bien chemia, un gâteau très populaire pendant le mois de Ramadan. Oui, وصفة القلبلوز وصفة حتجيكم فريمون معسلة وطرية وناجح من أول خطرة. ديروها إن شاء الله. دونك ما عليكم غير باش تشوفوا هاد لا روسيت ديالنا من الأول حتى الآخر. اللي عجباتو ما يبخلش علينا باجل. سينون اللي ما راهوش ابوني يابوني، تبعوني وتشوفوا كل المراحل والمقادير اللي حنستعملهم في هذه الوصفه ديالنا. المقادير اللي حنستعملهم في الوصفه ديالنا ou bien les ingrédients, je vais avoir 2-3 verres de semoule. C'est la grosse semoule que j'ai utilisée. Donc هنا استخدمت 6 كيسان ديال السميد يكون خشين ولا الشيشه تكون متوسطه، باسكو كاين الشيشه اللي تكون خشينه، كاين الشيشه اللي تكون متوسطه. دونك انا حنخدم بهاد الكيسان ديال اتاي. دونك vous pouvez utiliser les verres de thé comme mesure pour toute la recette. Comme ça vous n'allez pas avoir une grosse quantité. Donc 6 mesures de semoule ولا 6 كيسان ديال السميد نسحق معاه نفس الكاس اللي هو ديال السكر. دونك نسحق 3 كيسان ديال السكر العادي، 3 mesures de sucre semoule ou sucre en poudre, pardon. Une mesure de lait battu. Il faut pas mettre ni le lait, ni yaourt, ni rien du tout. C'est le lait battu. Donc انا نخدم هنايا كاس نفس الكاس ديال اللبن. اللبن ماشي ياغورت، ماشي حليب، ماشي رايب، انا خدمت باللبن. كيما نسحق نفس الكاس ديال ما زهر، دونك لا ميم ميزور افيك لو دو فلور دورانجي، ونفس الكاس ديال الزيت، دونك لا ميم ميزور دو لويل. دونك جو في كومونسي ما بريباراسيون. في الاناء ديالي لازم واحد يكون كبير وين تقدري تخلطي بيان المكونات ديالكم. دونك جوتيليز ان غران ريسيبيون كوم ça facilite le mélange de ma préparation. Donc j'ai utilisé 6 mesures de semoule, comme ça, 2, 3, 4, 5 et 6. Donc هنايا خدمت بستة ديال الكيسان ديال السميد. Je rajoute le sucre. نزيدو نفس الشيء بالسكر. دونك جي 3 mesures de sucre ولا 3 ديال السكر، نخلطهم بيان هكذا. السكر ديالي يدخل لي كاع مع السميد ويتخلطوا لي بيان. قلت لكم وصفه رائعه وناجحه باذن الله 100%. تبعوا كاع الخطوات وتشوفوا كيفاش حتخرج لكم هكذا. دوكا نزيد كاع المكونات السائله ديالي. دونك جو راجوت لو ريست دي انغريديون liquide. Donc l'eau de fleur d'oranger, le lait battu et l'huile. Donc ما زهر، العسل واللبن هكذا، ونخلطوه بيان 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 هكذا باش حيخرج لكم قلب اللوز ديالكم ولا الشاميه ديالكم تخرج لكم معسله هكذا. السكر يذوب كاع من الداخل وفي الاخر تخرج لكم معسله قلب اللوز ديالكم. Donc il faut bien mélanger jusqu'à que le sucre soit bien fondu. Et à la fin, vous allez voir un très beau résultat pour votre qalbelouz. ولا أسهل، vraiment وصفة سهلة بالبزاف. هكذا من بعد ما خلطته فريمون بيان والسكر ديالي شفتو كاع دابلي. دوك انا ماليا غير باش نجيب المول اللي حنطيبو داخل الفوغ. انا جو بريفير que je travaille avec un moule transparent, comme ça je vais réussir à gérer la cuisson. هكذا باش كي نديرو داخل مول يكون
شفاف نشوف الطياب ديالو كيفاش حيخرج لي. سينو حتشوفوا جوست الا كان المول ديالكم ماشي شفاف دونك الطياب ديالو حيكون على حساب الطروف ديالو كيفاش يكونوا اللون ديالهم. دونك كيما راكم تشوفوا انا نحط داخل لو مول ديالي. انا لازم القلب اللوز ديالي تكون داخل المول حوالي 1 دوا ماكسيموم، حيكون قيس صبع على الاكثر لانه كي راح يطيب ونعسلو يبا دوبلي لو فوليوم. دونك الا درتوه خشين حيخرج لكم معجن من الداخل. دونك si vous allez mettre faire une grosse quantité elle va devenir trop épaisse et pâteuse à l'intérieur. هكذا. دونك انا ماليه غير باش نخليها ترتاح لي حوالي 20 دقيقه قبل ما ندخلها داخل الفور باش طيب لي. Donc je vais la laisser environ 20 minutes, le temps qu'elle va reposer et la semoule elle va absorber tout le liquide. Après je vais la mettre dans le four, je vais l'enfourner au four et je reviens pour préparer notre ولا le sirop اللي حنخدم به القلب اللوز ديالنا اللي حنستخدم فيه الماء. انا نسحق 6 كؤوس ديال الماء. دونك الكؤوس دائما في نفس الوصفه نخدم بنفس الكيله ديالي. دونك انا نسحق je vais avoir besoin de ces mesures ou bien les petits verres que j'ai utilisés dès le début. Donc de début jusqu'à la fin de la recette j'utilise le même verre. Donc je vais utiliser ces petits verres comme ça d'eau, un verre et demi de fleurs d'oranger, donc 7 كيسان ديال الماء، كاس ونص ديال ما زهر وثلث كيسان ديال السكر العادي. donc 3 mesures de sucre. Et comme je vais avoir besoin aussi d'un bâtonnet de cannelle ولا عود ديال القرفه. هكذا نجيب لا كاسرول ديالي نحط فيه ثلث كيسان ديال السكر. Donc je mets le sucre en poudre dedans. Je rajoute un seul verre d'eau de fleurs d'oranger. Donc نزيد غير كاس واحد ديال الماء زهر ديالي والنص كاس الاخر نستعملو من بعد. كيما نسحق ثاني دوكا 6 كيسان ديال الماء. Donc 6 mesures d'eau. 1 2 3 4 5 et 6. هكذا. دوك انا نزيد عليه هذاك العود ديال القرفه ولا لو باتوني د كانيل. جو لو ميلونج بيان هكذا. دوك نجيبو ونحطو على النار باش يطيب لي. دونك je le mets à feu moyen et je le laisse jusqu'à qu'il va fondre tout le sucre. هكذا نقدر غير نخلط فيه حتى وين يذوب لي كاع هذاك السكر. كيما راكم تشوفوا راهي لحقت لي لدرجه الغليان. دونك لاريفي à l'ébullition là je compte 10 minutes maximum et j'éteins. دونك هنا نحسب لها حوالي 10 دقائق ونقص عليها. ما لازمش تكون على نار قويه. il faut que ça sera à feu vraiment moyen pas fort. هكذا من بعد ما لحقت 10 دقائق وهي تغلي دوك انا نطفي عليها ونزيد عليها هذاك النص كاس ديال الماء زهر. Donc j'éteins et je rajoute la moitié du verre de l'eau de fleurs d'oranger pardon. Et je la laisse refroidir et quand elle va sortir, je vais sortir mes قلب اللوز et je vais mettre ça dessus. Donc je continue le reste de ma recette. هكذا من بعد ما خليتها ريحت والشربات ديالي طابت لي. دوك انا ما عليا غير نجيب وندير لها غير هكذا باش يبانوا لي
كيفاش نقسمها باسكو حنزيد نعاود نقسمها مور ما حطيب لي. Vous pouvez faire la taille que vous voulez aussi. تقدروا ديروا القيس تاع الحبات ديالكم كيما حبيتو هكذا. دونك انا معليا غير باش نزينها بالحبيبات ديال اللوز. تقدروا ديروا حبه 3 4 قد اللي عندكم هكذا. كيما راكم تشوفوا كملتها. دونك انا ديجا سخنت لو فور ديالي على 180 درجه ونخليها طيب لي غير من التحت حوالي 30 حتى 40 دقيقه باش ابخي نشعلها من فوق باش طيب لي الوجه الفوقاني ديالها. باش تعرفوا شحال حطوها من التحت 30 ولا 40 دقيقه لازم الطرف ديالها حيخرج لكم مارون فونسي كلي حيكونوا محروقين هكذا باش تعرفوا بلي طيبه من التحت. سينو انا درت ان مول كي ترونسبارون ولا شفاف دونك نقدر نشوفوا ديريكتومون كيفاش طابت لي من التحت. دونك je vais répéter en français. Donc là je vais l'enfourner à 180 degrés environ 30 à 40 minutes juste en bas, puis je rallume en haut pour donner la couleur marron aussi en haut. Pour savoir qu'elle est cuite en bas, il faut que vous allez avoir les côtés qui sont bien colorés, foncés, un marron vert foncé, pardon, un marron foncé. Donc vous allez savoir qu'elle est bien cuite en bas. Donc je reviens après pour continuer la recette après la cuisson de mes قلب اللوز. دونك من بعد ما حطيب لي نعاود نولي لكم باش تشوفوا كيفاش حنشربها. هكذا من بعد ما خرجتها من الفور مازالها سخونه نجيب هذاك لو سيرو. دونك je ramène comme ça chaude en sortant du four, je ramène le sirop et je mets sur, je mets pas tout à la fois. Et comme vous voyez la couleur elle est foncée, c'est la couleur de Chemia ou de قلب اللوز bien sûr. Comme ça. J'attends un petit peu qu'elle va tout absorber et je rajoute le reste du sirop. نستنى شويه تشرب لي كاع حيتيك هذاك العسل ديالي ولا الشربات ديالي ونزيد لها من الفوق هكذا ونزيد لها هكذا. وميمطون راهي تشرب فيها وميمطون راهي تتنفخ لي. دوك نزيد لها كاع عيتيك هاد الشربات ديالي. Donc je rajoute tout le reste de mon sirop et je la laisse qu'elle va absorber tout mon sirop comme vous voyez. Donc maintenant je la laisse, elle va tout absorber le sirop donc et en même temps elle va refroidir. Donc je la laisse environ 6 heures dehors. Si vous voyez que les amandes sont enlevées, vous pouvez les rajouter comme elle est chaude. C'est plus facile à couler aussi. Donc نخليها حوالي 6 سوايع قسمة ما تشرب لي وتبرد لي كليا. ابخي نحطها داخل الثلاجة باش تبرد لي. من بعد ما تبرد تكون قابلة للاستهلاك ولا تقدروا تذوقوها كيما حبيتوا. دونك القلب اللوز ولا الشاميه حبيتوا تخدموها اليوم تنتكل غد مداك قد ما تخلوها تزيد تشرب وتتعسل وتخرج لكم هايله. دونك الشاميه والقلب اللوز vous pouvez la laisser, vous allez la travailler, la cuire le jour même et le lendemain vous allez la consommer. Et plus vous allez laisser, plus elle sera plus bonne. Et il faut la conserver au frais de préférence. Donc là je la laisse environ 6 heures, le temps qu'elle va refroidir et en même temps elle va absorber tout le sirop et après je vais la mettre au frais. Et je reviens avec des photos et de la vidéo après qu'elle va refroidir et en même temps elle sera prête à consommer. Comme ça vous allez voir la dernière texture de ma chamia ou de قلب اللوز. Donc انا نقول لكم نخليكم ونعاود نولي لكم غير باش تشوفوا بالصور ولا الفيديو
الشكل النهائي ديال قلب اللوز ديالنا. على بالي بلي حتعجبكم، وما عليكم غير باش تسيوها وحتشوفوا باللي روعه هايله وناجحه 100%. ما عليكم غير باش تسيوها وترجعوا لي بالاخبار. بقاو على خير مع وصفه جديده ان شاء الله. بقاو على خير.